بسم اللہ الرحمن الرحیم۔ اعوذ باللہ من الشیطان اللعین الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ الحمد للہ رب العالمین، الرحمن الرحیم، مالک یوم الدین۔ ایاک نعبد و ایاک نستعین۔ اهدنا الصراط المستقیم، صراط الذین انعمت علیہم، غیر المغضوب علیہم ولا الضالین۔ اللہم کن لولیک الحجۃ ابن الحسن صلواتک علیہ وعلی آبائہ فی ہذہ الساعۃ، فی کل ساعۃ من ساعات اللیل والنہار، ولیا حافظا وقائدا وناصرا ودلیلا وعینا، حتی تسکنہ ارضک طوعا وتمتعہ فیہا طویلا، یا رب محمد و آل محمد، صل علی محمد و آل محمد وعجل فرج آل محمد۔ یا صاحب الزمان ادرکنی، یا صاحب الزمان ادرکنی۔ 12ویں دے نام تے صلوات۔ سارے مل کے اچ آواز نال صلوات چا پڑھو۔ اللہم صل علی محمد۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، یا رسول اللہ، نعرۂ حیدری، یا آل محمد، آل محمد، صلوات۔ اللہم صل علی محمد و آل محمد۔ بسم اللہ، سارے مل کے اچ آواز نال صلوات پڑھ لو۔ اللہم صل علی محمد۔ نعرۂ تکبیر، نعرۂ تکبیر۔ علی دے خالق دا نام سارے بآواز بلند گھنو۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ رسالت، نعرۂ حیدری۔ سارے ہتھ بلند کر کے حیدری۔ تخلیقات دی دنیا توں آیا آواز جلی دا۔ بہت شکریہ۔ تخلیقات دی دنیا توں آیا آواز جلی دا، میݙا خانہ زاد جواں تھی ڳئے، جیڑھا مرکز میں یشری دا۔ ایندا رشتہ میں تجویز کیتا۔ محبوب اپݨے دی دھی دا معراج دا محض بہانہ ہا، رہیا تھیندا عقد علی دا۔ یا آل محمد۔ جواناں بزرگاں دا ٹرایا منظور و مقبول۔ اور مہر مصطفیٰ دا پرسہ بارگاہ اچ منظور و مقبول۔ بھراواں دے جوڑ سلامت۔ اے دھرتی، اے نگری، اے خاندان روشن رہوے۔ کیونکہ میں چیک اپ کراوݨا، رات میں تقریباً 12 وڄے فارغ ہویا، 2 وڄے میں جھنگ آیا۔ میݙے کل مرشد دی مجلس ہئی، تے اے وی مالک ہن، میں مجبوری توں حاضر نہ ہو سکا۔ تے اے وی آکھسن، اے سید ہے، میں ایکوں منا گھنساں۔ سید ہوندن لجپال، تے اے ہن مہر۔ اے آکھن بلوچاں نال ساݙا پیار تھیا تے خون ٹھیک نہیں۔ ہاں، میں تاں آہدا تساں خواب ݙیہدے ٻیٹھے ہو۔ ایویں ہے نا، جیڑھے ٻیٹھے ہو تساں خواب۔ میں سویرے حاضر ہویاں، نہ میں ایݙا بیمار ہاں، میں ٹھیک ہاں۔ چیک اپ تاں بندہ ہی کرویندا ہے، میں مجلس پڑھݨی ہے، سنیہا نہیں ݙیوݨا۔ ایویں ہے نا، مجلس دی ابتدا ہے، مجلس رات دے 7، 8 تک ونڄݨی ہے۔ تے اے جیڑھے آستان ہن، اے بزرگاں دے آستان ہن۔ چنڳے لوگ ہو، 12ویں دی انتظار کریندے ہو۔ 12واں فرمیندے، مومن مومن دا چہرہ تکݨ ثواب ہے۔ میݙے ݙاݙے علی دے ذکر اچ 12واں آہدے، جیڑھی زبان ٻولیسی، اوں زبان اچ لکنت نہ آسی۔ شاباش۔ حیدری۔ شاباش۔ بسم اللہ، میرے پیر علی رضا دا وقت آ ٻیا، میں اسے واسطے ایویں رڄ نہ تھیوو تاں ادھا ادھا فٹ ذرا اڳے تھی آؤ، محسوس ہی نہ کرو۔ مولا تہاکوں ایویں بسم اللہ کراں۔ بہت شکریہ، بہت شکریہ، مولا رنگ لاوے، بہت مہربانی، سخی تہاکوں رنگ لاوے۔ علی دی دھی توں میں خوش ہاں تہاݙے اتے۔ بس، بس ٹھیک ہے جی، اتنا کافی، اتنا کافی۔ اللہم صل علی محمد۔ میݙا 5 اپریل دا جیڑھا جلسہ ہوندا ہا، کیونکہ مخصوصی آ ڳئی ہے، 3، 4 جمادی الثانی، تے تبدیل کیتا سے بھئی ہر آستان تے سائݨ دی پھوڑی ہوندی ہے، ذاکر مصروف ہوندن، آستانہ تے ہوندن، تے 9 اپریل کیتا سے۔ 9 اپریل دین پور بلوچاں دا پنڈ، تے اتھے مجلس ہوسی۔ میݙے کول 6 بجے مجلس شروع تھیسی۔ میں آپ شروع کریساں، اتوں بابا مداح حسین شاہ پڑھسی، ایویں ذاکر جاری رہسن۔ نہیں پیو؟ تے کروڑ اچوں ٹریفک چلسی، جیڑھی جلسے گاہ چ ویسی۔ ایویں جرکیل، سامٹیاں، بیہل اچوں چلسی وی جلسے گاہ تک ویسی۔ جے تئیں جلسہ جاری رہسی، ٹریفک چلدی رہسی۔ ہاں، جو مکسی صبح ہی ہوسی، نہ تاں میں آپ پچیساں۔ باقی لنگر جیڑھا ہے، او اڳے وی ہوندا ہے، وت ہی ہوسی۔ توڑے 10 دفعہ کھاؤ وی، 12ویں دا لنگر نہیں مکدا۔ بسم اللہ، جیندے رہو، کیونکہ معصوم دا فرمان ہے۔ ہیں، کوئی تکلیف ہووی نا، لنگر پکا، مومناں دے ہتھ دھوا، وت میں 12واں ڄاݨاں تے تیݙی تکلیف ڄاݨے۔ شاباش۔ حیدری۔ بس انتظار نہیں، چند منٹ مولا علی دی تعریف سݨو۔ 9 اپریل یاد رکھݨی ہے۔ چند منٹ سرکار دی تعریف سݨوینداں۔ اور محمد فرمیندے، یا علی، تیݙے نال محبت اوہو رکھسی جیڑھا حلالی ہوسی۔ شاباش، شاباش قدردان، تیݙے نال محبت اوہو رکھسی جیڑھا حلالی ہوسی۔ 1000 جوان نال لڑݨ آلا کافر خندق پار کر کے مخدوم صاحب آ کے محمد دے خیمے چ نیزہ مارس، آہدے کافی دیر کھڑوتاں، توں آندا ہیں یا میں آواں؟ جیڑھے ویلے او ڳل کیتی اس، مہراں، ملکاں، سیداں، اوں ویلے نبوت دے چہرے تے جلال آئے۔ سرکار فرمائے، ہے کوئی اے کتے دی زبان بند کرݨ آلا؟ آہا، شاباش جی، ذرا ہو بھائی۔ اے بسم اللہ کر، ٻچڑے جی، حیدری۔ پر کوئی انتظار نہیں کرے۔ بسم اللہ، ہے کوئی کتے دی زبان بند کرݨا؟ سڄے ݙٹھس، کھٻے ݙٹھس، ہر کسے دے سراں تے پکھی ٻہہ ڳئن۔ ہک جوان اٹھا ہے، ہتھ جوڑ کے آہدے، سرکار، کہیں کوں کیوں سݙیندے ہو؟ میں علی کس واسطے ہاں؟ آہا، شاباش حیدر۔ حیدری، میں علی کس واسطے آیاں؟ اوں ویلے نبوت نے قدرداناں امامت دا ہتھ پکڑائے، علیحدے خیمے چ لے ڳئے، اتنا سنبھڑائس۔ جیڑھے ݙوہیں بھرا ہتھ اچ ہتھ پا کے ٻہہ رہن، پتہ نہ لڳدا علی کیڑھا ہے، نبی کیڑھا ہے۔ میں راضی ہاں، حسین دی قسم ہے، تیݙے ٻچڑے جیون۔ سرکار فرمایا، کون ہے، کیندے مقابلے پیا ویندا ہے؟ کوئی آہدے آدم کوں حوا ملاوݨ والا پیا ویندا ہے، کوئی آہدے موسیٰ کوں فرعون توں نجات ݙیوݨ والا پیا ویندا ہے، کوئی آہدے نوح دی کشتی بچاوݨ والا پیا ویندا ہے۔ سرکار فرمائے، اڄ میں فیصلہ کر ݙینا، کل دا کل ایمان، کل دے کل کفر دے مقابلے چ پیا ویندا ہے۔ جنگ خندق دا جملہ ہے، تاریخ اسلام سݨا رہیا۔ سرکار آ ڳئے، اے گھوڑے توں نہیں لتھا، فخر نال آہدا ہے، جوان محمد کوں آکھ، جوان بھیج۔ مولا فرمائے، غیرت کر، پھر محمد دے خیمے دو نہ ویکھیں، میݙو ویکھ، میں پیغام پچاوݨ نہیں آیا، میں لڑݨ آیا۔ تیݙے ٻچڑے جیون، میں راضی ہاں۔ بسم اللہ، پیغام پچاوݨ نہیں آیا، میں لڑݨ آیا۔ اوں آکھے، اڄ تائیں میݙی اکھ اچ اکھ پا کے کسے بات ہی نہیں کیتی۔ توں کیندا پتر ہیں؟ میݙی اکھ اچ اکھ پا کے آہدے، میں لڑݨ آیا۔ تعارف کرا۔ کون ہے، کیندا پتر ہے، کیڑھے خاندان نال تعلق رکھدا ہے، ناں کے؟ ٻچڑے جیونی۔ مولا فرمائے، میں ہاشمی خاندان نال تعلق رکھدا، میں ابو طالب دا پتر ہاں۔ قدردانو، مولا تن رنگ لاوے، ہر جا تے میرا نام علیحدہ، کتھائیں علی آہدن، کتھائیں جلی آہدن، کتھائیں ولی آہدن، کتھائیں حیدر۔ آہدے پتر کیندے؟ آہدے ابو طالب دا۔ جیڑھے ابو طالب دا نام ہے، گھوڑے دی واڳ ولائی اس۔ آہدے تیݙے نال میں لڑدا نہ، اوں ویلے کھڑوندا نہ، میں لڑدا کیوں نہیں؟ آہدے مکہ میلہ لڳدا، تیݙا پیو وݙا سردار آ، تیݙا پیو وݙا مہمان نواز آ۔ جݙاں میں میلے تے آواں، تیݙے پیو دے دسترخوان تے کھانا، پچھدا نہ وطن کتھاں ای، ذات دا کون ہے، کݙاں آئیں تے کݙاں ونڄݨا ای۔ جݙاں میں جتنے دن رہواں، میں کھاندا ہم، جیݙے ول ونڄاں، میکوں اٹھ نال ݙے چھڑیندا ہا۔ میݙی غیرت برداشت نہیں کریندی، جیندے گھر کھاواں، اوندی اولاد کوں ماراں۔ سرکار فرمائے، کھاندا ریہیں تے بھاویں نہ کھاندا رہیا، لڑ تے بھاویں نہ لڑ، بغیر علی ولی اللہ پڑھݨ دے میں علی تیکوں ونڄݨ ہی نہ ݙیساں۔ بسم اللہ۔ حیدری، ٻچڑے جیونے۔ اللہ بھاویں تہاݙے ٻچڑے جیون۔ مرشد بسم اللہ، مولا زندگی دراز رکھی، صحت ہوئی۔ بغیر علی ولی اللہ پڑھے ونڄݨ ہی نہ ݙیساں۔ ݙیکھ کیا دے فوجیں میݙیاں زیادہ، جرات اچ میں۔ مولا فرمائے، جرات دا وت نہ آکھ، توں ونڄ تاں ویکھ۔ 10 قدم مخدوم صاحب ایویں چائن، تے گھوڑے جو جلدی نال واپس ول آئے۔ مولا فرمائے، واپس کیوں ول آئے؟ آہدے، حیدر، میکوں سمجھ نہیں آندی، میں جنتے وینا، میکوں توں نظر۔ واہ بھائی، کیسے لوگ ٻیٹھے ہو، ٻچڑے جیونی، میں جنتے وینا، میکوں توں نظر آنا۔ مولا فرمائے، ہݨ جا۔ وت وت ول آئے، آہدے ونڄاں کیویں؟ جنگ تاں لڑݨی ہے۔ مولا فرمائے، وت گھوڑے توں لہیا، جیڑھے گھوڑے توں لتھا ہے، گھوڑے دے چارے ٹنگاں کٹ چھوڑے نے۔ آہدے ایندا جرم کی ہے؟ آہدے متاں ہر ونڄاں تے گھوڑا بھڄا نہ ونڄاں۔ مولا فرمائے، میݙو ݙیکھ، میں علی آں۔ میکوں اسے دن دی قسم ہے، مولا تہاݙی زندگی دراز رکھے، اڄݨ سچیندی ٻیٹھی ہئی، ݙو میندی آلے ہتھ برابر۔ میکوں پوا، نہ میݙا ساورا رہ ڳئے، نہ میݙا۔ شاباش۔ جی تے سید جو ہویوں، میکوں پوا نوکراں، نہ میݙا ساورا رہ ڳئے۔ جی غلام بادشاہ، اے او سیدزادی ہے پیر مہدی شاہ، جیندی چادر کوں 40 سال سجاد رت رلے۔ لوگ جو آویں نا مدینے توں روندا کیوں ہے؟ رو کے آکھیا، میں پیو دے رلے کُس ونڄاں ہاں، اکبر توں پہلے مر ونڄاں، میں شام غریباں دا منظر نہ ویکھاں۔ اے جیڑھے بیوہ بھیݨ میݙی سراندوں آ ٻیٹھی ہے، میکوں آہدے اٹھی، اکبر دا قاتل میݙا ݙاج لٹ ڳئے۔ شاباش او جوانی رڄ ماݨے، او علی دی دھی رنگ لاوی۔ بس زیور چاچا ملن، زیور ملن، بانیاں ݙو ہتھ منبر تے ہن، مولا سارے دھرتی کوں رنگ لائے۔ میݙا دل ہے، میں تیکوں دعا پنݨا چاہواں۔ ہاں جاوی میݙے حق اچ دعا کر چھوڑے۔ کوئی ذاکری نہیں، زیور ملن، رنج نہ تھیوائے۔ تساں سخت نہیں وے سݨدے۔ اگر میں ہݨ چھپیندا تاں میں انہاں دا وکیل بݨدا۔ زیور انج ہتھ ہن۔ ہائے، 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 ہائے۔ نوری چادریں محملاں دے قریب آئے کھڑن، 120 مزدور ہے، 85 ٻچہ ہے۔ ماواں ݙیہدین ٻچاں کوں کیویں چاؤں، سوار کیویں تھیوں۔ آ جوانی رڄ ماݨے، آ تاریخ مقتل دی سݨݨ آلا۔ قدردانو، اڄݨ سچینیاں کھڑیاں ہن، ہک بھورے رنگ دا اٹھ ہے، اپݨی ٻولی اچ ویݨ کر کے آہدے، حیواناں، سنبھل کے اٹھائے، انہاں دا ریہا کوئی نہیں۔ تیݙے ٻچڑے جیون، او جوانی رڄ ماݨے، جی لکھ۔ جیکوں شرم آندے بے شک زمین دو ݙیکھے۔ علی رضا شاہ، سید ٻیٹھیو، منبر دی قسم ہے، بانی مجلس۔ کربلا چ کوفہ 45 میل ہے شاہ جی، سیداں دا 47 قضیہ تھئے۔ ہا سیداں کوں سوچݨ آلا بندے دا پتر بݨ، غیرت کر، سیداں دا دین تے ٻہوں خرچہ تھئے۔ ماواں دے ہتھ ردھے ہوئن، اڳوں ٻچن بے غیرت اٹھ بھڄیندن، ٻچے جھڑ پوندن۔ جیتی ٻچاں دی بدنی طاقت ہے، اٹھاں دے پچھوں دوڑدن، اماں ساکوں کلا چھوڑی ویندی۔ غلام بادشاہ اڄ منبر ہے۔ میں علی رضا جبری سیداں لکھنؤ دے عالم توں ہک فقرہ سݨا۔ اڄ میں کھگرال اچ مہر صاحباناں دے سامݨے میݙے اچھے اچھے دوست تشریف فرما ہن، میں جملہ آکھݨا چاہنداں حیدری صاحب۔ انہاں فرمائے، داخل جیڑھے کوفہ اچ علی دی دھی تھئی ہے، لوگاں دا رش ہے، لکھاں دی تعداد تے مجمع ہے، ہک غیر مذہب ہے، اکھاں توں نابینا ہے، ٻچہ اوندا ہتھ پکڑی ودا ہے، بآواز بلند آہدے، ہے کوئی علی امیر المومنین دے نام تے خیرات ݙیوے۔ ہا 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 ہا، شاباش رووݨ آلا، جیندے رہو، مجتہد دے جملے ہن، ہے کوئی علی امیر المومنین دے نام تے خیرات ݙیوݨ آلا؟ توں حیران تھی ڳئے۔ اوں ویلے موہری محمل اچوں کوک آئی ہے، سجاد، جی مری سجاد، مدت توں بعد دشمن اچ میں بابے دا نام امیر المومنین پئی سݨدی ہاں۔ واہ بھائی واہ، شاباش، واہ تیݙے ٻچڑے جیون، کیسے لوگ ٻیٹھن تھئے۔ ہائے، جیڑھا سمجھیسی او مصلح مجتہد دے لفظ ہن، کوئی میݙے تے نہیں، میݙا دل ہے تیں تے کجھ پچا ݙیواں، کجھ پن لاواں۔ جی، ہے کوئی علی امیر المومنین دے نام تے خیرات ݙیوے؟ بی بی رو کے آہدی ہے، سجاد، ونڄ ایکوں گھن آ۔ اے 5 لکھ بدمعاش دے مجمع دے وچ جیڑھا اچا آہدا ودا ہے میݙے بابے کوں امیر المومنین، میں سکدی ودی ہاں، ایکوں میݙے محمل دے قریب گھن آ۔ سجاد آہدا ہے، نابینا، جی، میݙے پردہ دار سݙیندے پئے نی۔ ٻچہ ہتھ پکڑ کے محمل دے تلے گھن آئے۔ بی بی آہدی ہے، میݙی حجت کوئی نہیں، جیڑھا ناں چیندا ودا ہے، اچا وت آکھ۔ شاباش، شاباش، وسدا رہ، رڄ کے روسیں۔ آہدے ہے کوئی علی امیر المومنین دے نام تے خیرات ݙیوے؟ بی بی آہدی ہے، بابا دھیاں رل ڳیاں نی۔ بس مرید جیندے رہونی دھیاں نہیں۔ کئی بندے شرماندے ٻیٹھن، کئی بندے شرماندے ٻیٹھن۔ سید میکوں اجازت ݙے، تاریخ دا مجتہد توں سݨا، جملہ آہداں۔ بی بی آہدی ہے، گھبرا نہیں، اٹھ دے پچھلے پیر چ لڳا ونڄ، زمین کوں ٹھوکر ماریں۔ اوکوں آکھیں مجبور قیدݨ پئی آہدی ہے۔ ہائے، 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 ہائے۔ علی دا صدقہ میکوں خیرات ݙے۔ تیݙے ٻچڑے جیون، تیݙے ٻچڑے جیون۔ نہیں، میݙی چہرے تے نگاہ ہے، میں سیداں توں پھرݨا ہے۔ جیڑھے ویلے ڳیا ہے، زمین کوں ٹھوکر ماریس، سونے دیاں اشرفیاں زمین چوں ایویں برآمد تھئن۔ ٻچے ڳٹھ ٻدھی ہے، بابا سونے دیاں اشرفیاں۔ ہک اشرفی چا کے وت ویݨ کر کے آہدے، ہے کوئی علی امیر المومنین دے نام تے اکھیں ݙیوائے؟ جیڑھے ویلے آکھے علی دے نام تے اکھیں ݙیوائے، بی بی آہدی ہے، رو نہیں، ایہا اشرفی پھیر۔ جیڑھے سونے دی اشرفی پھیری اس تے ایکوں اکھاں ملین، سجاد آہدے، اُتاں نہ ݙیکھیں، ایہا علی دی دھی ہے۔ ہائے ہائے، بے موسمی لٹی ڳئی ہے۔ بی بی آہدی ہے، وسدا رہ۔ جی، جی، او رووݨ والا۔ آہدے، توں علی دی دھی ہے، میکوں کلمہ پڑھا۔ ہائے، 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 ہائے۔ ایں کلمہ پڑھائے، او ماتم کرݨ والا، ایں کلمہ پڑھائے۔ بی بی آہدی ہے، سئیں تیݙے 18 بھرا ہن، عباس جئیں بھرا ہن۔ بی بی جی اظہر جیویں، مولا رنگ لاوی، زندگی دراز ہووی، بابے کوں مولا جنت ݙیوی۔ اڄ میݙا دل ہے، میں تیکوں پن لاواں، میں علی دی دھی ہاں۔ میݙے بھرا مارے ڳئے، میں دین دی خاطر رلدی ودی ہاں۔ قید اچ ہی کلمہ پڑھائے نس، قید اچ ہی تہجد ہی نسی چھوڑی، نماز پڑھی اس۔ کوفہ دا پہلا چوک، 5 لکھ بدمعاش دا مجمع۔ آہا، قبلہ باقر مجلسی مجتہد لکھ ڳئے، اتنی بھیڑ مہر صاحب ودھی ہے، جناب سجاد پھپھی دے محمل دی مہار چھوڑ آ کے پیو دی سانگ لائی اس۔ آہدے اکبر دی برچھی کڈھی ہئی، قاسم دے ٹکڑے چݨیندی، اصغر دا تیر کڈھئی۔ ہݨ سانگ تے اکھ بند نہ کر، میݙے ویکھ، میݙیاں بھیݨیں ݙے ویکھ۔ جیڑھے سید ٻیٹھن، میݙے تے ناراض نہ تھیوائے۔ او جوانی رڄ ماݨے، اڄاں رڄ کے سانگ نہ سلائی جو علی دی دھی دوڑی ہے۔ آہدی ہے، سانگ چھوڑ، اصغر دی ماء جھڑ پئی ہے۔ ہائے او میں صدقے تھیواں۔ ہک پاسوں سجاد پکڑے، ٻئے پاسوں عالیہ پکڑے، بی بی اٹھی ہے۔ اماں کیوں جھڑے ہو؟ بی بی آہدی ہے، میکوں کوفہ دی بے غیرت عورت پتھر مارے۔ تیݙے ٻچڑے جیون، اجازت ہے؟ جی، آہدی ہوونے، ترتیب کیوں چھوڑی ہووے؟ جتنی ݙکھی ماء ہووے نا، پتر دے اڳوں ݙکھ بیان نہیں کریندی، متاں ایندا جگر پھٹ ونڄے۔ لیکن اصغر دی ماء دی کوئی مجبوری ہئی۔ کربلا اچ ویݨ نس کیتا، دشمناں دی نگری دے وچ۔ ہا ہا ہا، کیسے لوگ ٻیٹھن۔ ایویں ڳل اچ ٻانہہ پا کے بی بی ویݨ۔ بی بی آہدے، اکبر قرآن نہ مصائب دا سݨ ماء اڄڑی دی ڳالھ ہے۔ بی بی آہدے، انہاں پھلاں دی برسات کنوں ڳئے نکھڑ ماواں توں۔ شابا۔ سجاد معصومہ نہیں لبھدی تے بازار دی بھیڑ وچالے۔ بی بی آہدی، ہونجاں بھیݨیں عزت بھراواں دی، اٹھی قیدی بھیݨ سنبھال۔ ناراض نہ ہوویں۔ جی، جی جوانی رڄ ماݨے، جلسے دی مجلس ہے۔ میں چاہنداں ٻچے روون، اگر توں آہدیں تاں میں پڑھداں۔ سجاد ہݨ میکوں آہدی ہئی، میݙے کن ݙکھدن۔ واہ بھائی واہ۔ تے بازار دی بھیڑ وچالے، بی بی آہدی ہے، ہونجاں بھیݨیں عزت بھراواں دی، اٹھی قیدی بھیݨ سنبھال۔ قبلہ جیڑھے ݙوجھا چوک ہے، عیسائیاں دا محلہ ہے، چار عیسائی عورتاں مکاناں دیاں چھتاں تے چڑھیاں کھڑیاں ہن، اکبر دی جنج دا راہ کھڑیاں ݙیہدین۔ جیڑھے جنج تے نگاہ پئی نے، ہتھوں پھل ڈھہہ پئن، جھولیاں چوں پھل ڈھہہ پئن، مکان دی چھت توں چھلانگ لڳائی نے۔ جیڑھا جوان دی سواری دی واڳ پکڑی ودا، اوندے سامݨے منہ تے ماتم کرݨا شروع کیتا نے۔ رب عیسیٰ دا واسطہ، جلدی ݙسا، ساݙے ہاں لاہندے ویندن، جلدی ݙسا، ساݙے ہاں لاہندے ویندن۔ آہدے کیڑھی چیز پچھدیاں ہو؟ آہدے نے سر کیندا اے، ساڳ اتے جیندی ہݨ مس لاہندی۔ شاباش۔ پئی اے، کہیں مستور دا پورھیا ہے جیندی آس ختم تھی۔ جی، جی تیݙے ٻچڑے جیون۔ ساکوں ماء ݙکھلائی بنرے دی، تے کیڑھے رنگ وچ جیندی پئی اے، او جیڑھی کسدا ݙیکھ کے ایہو جئے چن کوں ماء کے تئیں جیندی۔ ہو جوانی رڄ ماݨو، او سئیݨ رنگ لاونے ہن، بے اولاد پین، قرضدار پین۔ جیڑھا کہ بنرے دی ماء ݙکھا، موری موری محمل چوں ݙو ہتھ برآمد ہوئن۔ بی بی آہدی ہے، جیندی تازی ݙاڑھی لاہندی پئی اے، اے سانگ تے میݙا لال اے، ایکوں پھپھی پالیے برقعیاں وچوں، او ایندی عمر 18۔ شاباش رووݨ آلا، نہیں میں چاہنداں، میں جیویں چاہنداں طبیعت ملا، اللہ بھویں تیݙے ٻچڑے جیون۔ جیڑھے ویلے پیکی ڳلی آئی اس، جیڑھے ویلے پیکی ڳلی آئی ہے، صابراں دا سلطان سانگ تے اکھ بند تھئی۔ جیڑھے ویلے اکھ بند تھئی ہے، ٻچے رنن، مستوراں رنن، علی دی دھی اچا ویݨ کیتا، میں صدقے تھیواں۔ بی بی آہدے، اکھ بند نہ کر، قرآن سݨا، ہݨ ݙیکھ میں کسدی۔ شاباش، شاباش، او تیݙے ٻچڑے جیون۔ جی جوانی رڄ ماݨے، توں 13 ضرباں۔ توں ہی جیویں، تیݙے ٻچڑے جیون، اے سید ہی جیون، 12ویں دی شاہی ݙیکھن۔ ہݨ جتھاں ٻیٹھیں تے جتھاں ہیں، 4 منٹ شریف دی دھی دی پیشی سݨ۔ شاباش، تیݙے ٻچڑے جیون۔ قاتل شراب پیندے پئن، مقتول دیاں دھیاں تے بھیݨیں چپ۔ جناب دائی ٹری وئے تے ونڄ تے پتہ نہیں کوئی نہیں، بارش ہی کوئی نہیں، میݙی کنڈ پسدی ویندی۔ میں پچھے تے ݙٹھے تے علی دی دھی ہے، منہ تے ماتم کھڑی کریندی ہے۔ میں کہ بھرا کٹھے میں ماتم نہیں کیتا، پیکی ڳلی ماتم نہیں کیتا، پہلی پیشی تے گھبرا ڳئی ہے۔ آہدے اماں میں بھرا دے رلے کس ڳئی ہاں، میں پیکی ڳلی چ مر ڳئی ہاں، میں منظر نہ ویکھاں۔ اوݙے بھرا مختیار آ ڳیا ہے، میݙی چادر ہی کوئی، او میݙا بھرا آ ڳئے۔ شاباش جی، او تیݙے ٻچڑے جیون۔ جی میں نوکر ہاں، سئیݨ تیکوں رنگ لاوے۔ او ماتم کرݨ آلا، قدردان لوگاں، شریف لوگاں، مختیار دا ہتھاں چ ہتھکڑی ہن، پیراں چ ٻیڑی ہن، ڳل اچ طوق ہن، 250 سپاہی دا ننگیاں تلواراں نال پہرا۔ کہیں کیویں جو علی دا نعرہ مریندے، کوفہ دیاں دیواراں ہل ویندیاں۔ جیویں دائی دی کنڈ تے متھا رکھی کھڑی ہئی، بی بی نجف دا منہ کیتا۔ آہدی امیر المومنین بابا، مرید جیندے رہون دھیاں دربار۔ واہ بھائی واہ، میں تیݙا نوکر جو ہاں، تیݙے ٻچڑے جیون۔ جی سردار صاحب، مختار آ ڳیا ہے، سلام نہیں ولایا۔ ابن زیاد آہدے، توں میݙا قیدی ہیں؟ آہدے، تیݙا قیدی نہ، میں پیر حسین دی محبت دا قیدی ہاں۔ آہدے، جیڑھے ویلے دا دربار آئے، تیݙی اکھ نہیں رکدی۔ آہدے، ٻچڑے مرے، تریجھی رات میں خواب ݙٹھا۔ میں ݙٹھے خون دا دریا ہے، جیندے وچ میݙا پیر حسین لڑھدا ویندا ہے۔ میݙے پیر دی 4 سال دی ٻچی ہے، جیڑھی قرآن چا کے دوڑدی ودی ہے۔ آہدے، مسلماناں، میکوں بابا کلھا چھوڑی ویندا ہے۔ آہدے، رو نہیں، میں تیکوں اتھائیں ملین۔ ہائے، ہائے، ہائے۔ شاہ جی، جیڑھے ویلے اتھائیں دا نام ہے، مولا رنگ لاوی، مختار ہر کرسی تے دید کیتی۔ آہدے، کیڑھی کرسی تے ٻیٹھے ہو اکبر دا بابا؟ کیڑھی کرسی تے ٻیٹھے ہو عالیہ دا ویر؟ شاہ جی، میݙے اتے رنج نہ تھیوو، خان مہر ٻیٹھے ہو، سید ٻیٹھے ہو، ایندے ٻچڑے منجن نامناسب مقام توں بے وطن دا سر چائے، اتھوں پکڑے سی جتھاں ماء کنگھی ݙیندی ہئی۔ آہدے، حسین ݙاڑھی سفید ہو ڳئی۔ شاباش۔ سید آہدے، میݙا اکبر مر ڳئے۔ او میں صدقے نہیں، زندگی دا کوئی پتہ نہیں۔ کوشش میں کرینا، توں ہی پن تے میں ہی پنا۔ قدردان لوگو، پاکستان دا مرکز تے قدردان لوگ تے ٻہوں ݙکھا مصائب شریف لوگو، سنہری طشت ݙتے۔ آہدے، مختار، ہاں سنڄاݨ۔ شاہ جی، رومال لہائس، میں ٻچڑے قربان کراں، سڄے جے زلفاں کھٻے، کھٻے جے سڄے، ݙاہویں دی دیگر دا بھیݨیں توں نکھڑا ودا۔ ایں جلدی نال اپݨی عبا نال مہر صاحب دھوڑ پونجھی ہے۔ تسے لب چم کے آہدے، مقتول کتھوں دا وسدا ہے؟ آہا ہا ہا، واہ رووݨ آلا، او جوانی رڄ ماݨے۔ جواب کوئی نہیں آیا، ݙاڑھی پس ڳئی ہے۔ آہدے، ولی معلوم تھیندا ہے، مرݨ توں بعد ہی روندا پیا ہے۔ سائیں دے خالی ولݨ دا واسطہ ہی، جلدی ݙسا، توں ذات دا کون ہے؟ تیݙا ناں کے؟ او حیاتی ہووی، اوں ویلے سر تڑپ ڳئے، لب کھل ڳئے۔ ہکل مار کے آہدے، مختار، سڄے کھٻے نہ ویکھیں، میݙا بھیݨیں دے برقعے کوئی۔ آہدے، اکبر دا بابا میں ہاں۔ جی، جی، او موانی رڄ ماݨے، او جوانی، اے موج ہے۔ میں بھڑیل ذاکر نہ، میݙی اے ذاکری ہے، میݙی ہر چہرے تے نگاہ ہے۔ میں بانی ہاں، اے علم ہے، نہیں تاں ناموری کرنی ہے۔ 3 محرم چار پڑھیم، ہر بندہ مینوں ڄاݨدا ہے، جتنا حسین تے 12ویں عطا کیتا ہے۔ او جوانو، تہاݙے کیتے میں لفظ پیا پڑھدا، جیڑھے ویلے پک لڳے جو میݙا پیر مارا ڳئے، ہر کوئی آہدے میں وݙا مومن ہاں، رب مختار نال اٹھائے۔ جیڑھے پک لڳے جو میݙا پیر مارا ڳئے، نعرہ تکبیر بلند کیتے، زنجیر پرے ونڄ پئین، سپاہی کنوں تلوار کھسیس، آہدے، بے غیرت، میݙا پیر مرا کے کرسی تے ٻیٹھا رہس۔ انوں مختار دوڑے، انوں عالیہ دی کوک آئی۔ سجاد جنگ نہ کرݨ ݙیویں، میݙے یتیم ݙر ڳئے۔ ݙوہیں پیو پتر دوڑن، چاچا مختار۔ آہدے، کون ہے میکوں منحوس مقام تے چاچا سݙݨا؟ آہدے، جھڑکے نہ ݙے، میں تیݙا بھتریجا سجاد۔ آہدے، کی لٹ پئے ڳئی ہئی؟ آہدے، پچھے نہ ݙیکھ، میݙا بھیݨیں دے برقعے۔ شاباش، جوانی رڄ ماݨے، میں راضی ہاں، اے معجزہ نہیں؟ اے معجزہ ہے، اے کوئی میݙی معتبری ہے؟ ہک منظر ودھا، 1.5 منٹ، معجزے دی مجلس۔ ہݨ جتھے ہی ٻیٹھے مکاوݨ ݙیس، میری لکھ جال توبہ۔ جیویں سیداں دے ٻچے کھڑے آئن، ماواں دا دامن چھوڑن، مختار دا چگردوں ہالا پائن۔ کوئی آہدی ہے، چاچا میݙے کن زخمی ہن، کوئی آہدی ہے، ماما میں تماچے جھلیندی رہی ہاں۔ ہک ٻچی ہے جیڑھی پرے روندی کھڑی ہے، رو کے آہدی ہے، کھڑا ہسدا ہے قاتل اکبر دا، میݙے ویر دی ساں۔ ماتم کیوں نہیں؟ وت آ کے تے ٻیا پھوں بند۔ اے کیوں سو ادھا بند، ادھا۔ سائݨ دی قسم ہے میݙی، شاہ جی مجلس پوری ہو ڳئی۔ میں تہاکوں دعا پیا کرنا، مولا میݙے بھرا کوں رنگ لائے، انہاں کوں رنگ لائے۔ ایویں ٻچی پیر چایا اے، گلابی عطر دے قطرے جاری تھئے۔ آہدے ٻچی کئیں ظلم کیتے؟ سید آہدے ݙس چا میں مر ویساں۔ بی بی آہدی تقدیر دی ماری، ہک منزل تے میں قافلے توں رہ ڳئی ہاں، میں یتیم جیہاں موا۔